السلام عليڪم دوستو، اوهان مير حسن سولنگي، توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائڪ، سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. اڄ آئون هتي موجود آهيان گڊاپ شهر ۾، جيلاني بابا جو ملاکڙو آهي. اڄ ٻيو ملاکڙو آهي ۽ هي ملاکڙو توهان کي ٻن پارٽن ۾ ڏيکاريندس، پارٽ 1 ۾ پارٽ 2 ۾. ملاکڙي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو ۽ ملاکڙي کي لائڪ توهان ضرور ڪندا ڪيو. لائڪ ڪرڻ ۾ توهان جو خرچو نه ايندو پر منهنجو حوصلا افزائي ٿيندو. ۽ هاڻ هلون ٿا ملاکڙي طرف پهرين پارٽ ڏي ۽ پوء وري هلنداسين ٻئي پارٽ ڏي ۽ تمام بهترين پهلوان هتي آيل آهن ۽ هاڻ هلون ٿا ملاکڙي طرف. ملاکڙو ايندو آهي. هي اڄ جيلاني جو ميلو آهي، اڄ وچين ڌمال آهي. اڄ هن ملاکڙي جو آرگنائيزر، ملاکڙي جو باني قابل احترام محترم بابو هيسباڻي صاحب، جيڪو هي صدين کان ملاکڙو هلي پيو ۽ آئون ٿورائتو آهيان منهنجي سڀني آيل مهمانن جو ۽ وڏيري هو هتي جا جيڪي حضور بخش پالاري، طالب پالاري صاحب پهتو آهي، جيڪو باهه ڪاڏي ناگوريء ملاکڙا ڪرائيندو آهي. اچي ڪيئن ويو؟ سنترو ٺاهه ٽائيم ناهي. واهه ري با آلو واهه بٽاڻو. چيلنج جو مقابلو. هوشيار ٻچا هوشياري. اچي ڪبير کيتي ضمير پهچ ميدان ۾ اچي پهلوان ضمير کيتي ۽ گلاب بلوچ، گلاب بلوچ ضمير کيتي. واهه هي جيلاني جو ميلو. سلام پوليس آفيسرن کي باهه جو انتظام سنڀاليندا مهربانيون. اسان هادي سخن جوکيو صاحب جو ۽ جناب ساجد صاحب جون مهربانيون. هي جيلاني جو ميلو، جيلاني جا پانڌيڙو، هي مرشد پاڪ جو ميلو، اڄ ٻي ڌمال. سڀني جون وڏيون مهربانيون. هوشيار ٻچا. هاء هاء. واه بلوچ واه. استاد شمن. واه صدام شيدي هاء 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 هاء. هلا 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 وڙي صدام شيدي مرچ مرچ ڪري ڇڏي. اڙي چريا هليو وڃ. قدر ڪرو شيدي کي دل کولي انعام ڏيو. بابا ڳالهه ٻڌ. ها. ان مل مونکي مزو ڪون ڏنو مل وري ٿو ڪري. اڌ بجا. چوس به شيدي. مل ابا هاڻ پوء ٿيندي صدام. ابا. ها تيلي جي مون اڇا هوشياري ابا ضمير شاهدي ڏني ته صدام جو هٿ لڳل هو. هوشياري. چيلي جو مقابلو. هاڻي امين تنهنجو پٽ يوسف. هوشياري. اڙي خالد همت ڪر جمالي، جمالي همت ڪر، جمالي همت ڪر، ڇڏا جمالي، ڇڏا جمالي، ڇڏا، ڇڏا جمالي، ڇڏا، هتي جمالي آ. جمالي تون ڍرو ٿي وين. پهلوان جمالي، خالد جمالي، آ جمالي، آ خالد، خالد ڪو ٻلل ڏيکار يار خالد. هوشياري، ڇڏا، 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 ائين ڪر ڀلا. ها، واهه پٽ، واهه جمالي واهه، واهه جمالي تنهنجو ٻلڻ انعام جو جمالي کي. ادب جي آپ پهلوان نويد بلوچ، پهلوان راشد کٽي، وڏيري طالب پالاري صاحب، راشد کجاڻ پهلوان هاڻي پهتو آهي ڀورو بربت. سنگت سان گڏ ڀورو ڦڦڙ پوندو آ. چيلنج مقابلو. ادب جا پهلوان چيلنج مقابلو آ. هوشياري. اڄ منهنجو استاد ويٺل مون سان گڏ استاد عبدالغفور مينگل. چيلنج مقابلو آ. هوشياري بچا. نام جو ادب جا پهلوان نويد بلوچ مل پهرين مقابلو سخت نويد جا وارا شروع ٿيا. هوشيار گڏياڻا. هوشيار گڏياڻا. هائي هائي هائي. اڙي گڏياڻا تنهنجو وارو. ها گڏياڻا. بلوچ بچيو. بچيو بلوچ. کجاڻي اٺ ڏاول کسي مٿي کڻي ويو آ. اڄ غلام لا خالي هوشياري اڄ هوشياري وچا. ها کجاڻا وا. ڪهڙي جي مقابلي لڳي تاڙي. تاڙي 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 تاڙي. اڳيان ٿي ٿورو. گهرتس جو خاصگيري پهتو آ. سيدي پهتو آ. شير سيدي جو منزل غلام لا سڄي خالي ٿي وئي. ڪهڙي جي مقابلو اهو مل نه رهيو آ. هاڻي گلدستو قاضي احمد 500 روپيا وڏيري طالب بالائي صاحب جا پهلوان کٽياڻ ۽ پهلوان نويد بلوچ تي هاڻي گلدستو امتياز مڱريار چيلنج مقابلو. هوشياري. ويرو ويرو هاي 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 هاي. پهرين جوڙ جو روستم پهلوان پهلوان اڙي بلوچ بچ بلوچ بنا نماز چڙهي نه هجائي. هوشياري بلوچ پهلوان غلام بلوچ هاڻي گلدستو امتياز کي ماريو امتياز ماريو ڪهڙي جي مقابلو هائي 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 هائي. دوستو هي مل دوباره ٿي رهي آهي. دوستو هي مل دوباره ٿي رهي آهي. ٽيڪٽر شيدي چيو مونکي مل ۾ مزو ڪونه آيو. بلوچ هوشيار ٿي بڻيا بلوچ هوشيار بلوچ هوشيار بلوچ هوشيار بلوچ هوشيار بلوچ هوشيار لڳي تاڙي خوب ڀلو. ٽيڪٽر کي هاڻ مزو اچي پيو دوباره تائين مل ٿي آيا. بلڪل هاڻ مزو ايندو پهريون ڪي مل ۾ ڪو مزو نه آيو ڌڪ ته ڏيو نه هٿ. هوشياري بلوچ هٽڻ وارو نه آهي. پهلوان غلام بلوچ، پهلوان صدام شيدي، مل پهرين، هن ميلي جو باني قابل احترام محترم سابق ناظم جناب بابو هيسباڻي صاحب جي مهرباني وڃي جو باقاعده سڀ مهمان هن محبت تي آيا آهن. هي محبت جو ميلو آ. چيلنج مقابلو. بلوچ هوشيار ٿجئي. بلوچ هوشيار ٿجئي. بلوچ هوشيار ٿجئي. انعام ڏيو ٻالوء کي، ٻٽالوء کي. چيلنج مقابلو. اي بلوچ. هائي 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 الله. چاچا نه چاچا نام نصيب ڇڏ بابا چاچا ڇڏ بابا انهن جي مرضي آهي جيڪو ڇڏي ٿو نٿو ڇڏي اهو مرضي وڃي مرن ڇڏي ڪاريون بس بابا هتي ڪجهه اندر ته ٺاريون نه بابا. واه واه اچي زمين شيدي. ادب جا پهرين جوڙ عروس، پهرين جوڙ جا عروس ۾ مل پهرين مقابلو سخت، چيلنجي مقابلو، هوشياري بچا، هاء هاء مل، اهڙي پهلوان مختيار عالماڻي انعام جو عروس کي. ضمير شيدي ڪبوتر خاصخيلي، شيدي ڪبوتر خاصخيلي، چيلنج جو مقابلو، هوشياري ٻچا، اڄ چيئرمين محمد حسن مينگل صاحب موڪليو آ پنهنجو فرزند آصف مينگل کي موڪليان، آصف مينگل صاحب جون مهربانيون جو ملاکڙي ۾ پهتل. اڌ بجيا ۽ جناب ڪبو پڪو قبول صاحب پهتو آهي ناگوري کان ۽ جناب محمد حنيف قبول صاحب ۽ جناب ڀورو غرفت صاحب مون ڏي انعام موڪليو آهي، سندس وڏيون مهربانيون ۽ جناب نذير قبول صاحب پهتو آهي. آئون ٽنهي گبول صاحبن جو شڪريو ادا ڪيان ٿو جيڪي. مل تي ٽيم گهڻا مل ني هاڻي پهتو آ ڌڻي بخش خاصخيلي. منهنجا پيارا ڀائرو سڀني ملن کي دل کولي معافيا ڏيو. محفل ۾ راشد کچاڻي ضلعي حيدرآباد کان پهتل کچاڻن کان پهتل مون کي افسوس راشد کچاڻ کي انعام ڏيو پر راشد اٿي راشد اٿي راشد هٿ وجهي ها پهلوان چيلنج مقابلو چيلنج مقابلو هوشياري بچا واڙي ڇورا ڇوري جا وارا ڇوري جا وارا پهلوان چيلنج مقابلو هوشياري اڄ سڀ کان منهنجي انعام جي بسم الله ڪئي قابل احترام محترم پوري غربت صاحب جون مهربانيون هاڻي پهتو وڏيرو نور محمد مينگل صاحب وڏيرو نور محمد مينگل صاحب جي مهرباني گڏ گڏ مل يا مل گڏ مل گڏ چورين جو مقابلو آ. هوشياري ٻچا خان بهادر ڪلهه ٻئي مارون سڪندر کي ماريون اٿئي اڄ اک کولي پوري رات محنت ڪئي آ بروهيء. بروهي اک کولي مل وڙ هي خان بهادر سان مقابلو اٿئي. ٻچا. اڄ بروهي گهمائي پيو. اڄ بروهي گهمائي پيو. اڙي ڇورا اي. اڙي ڇورا تنهنجا گهمڻ. جاڙا جاٺا واشورا تنهنجا جاٺا ڇڏايو ڇڏايو همت ڪر هاء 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 Brohi اڙي بروهي هوشياري ڇڏا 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 بروهي تنهنجو جاٺو بروهي جي جاٺا هوشياري ڪري واه واه بازوري شوري جي زوري بروهي جي ڪاريگري اي بروهي هتي امتحان ٿئي بروهي امتحان ٿئي بروهي ها الله ڏنگ کڻي ويو. هونء ڪر وري هونء. هوشياري مل ٿي وڃي بابا ٽائيم ڪونهي همت ڪريو چيلي جو مقابلو ڇڏو مڙا. الله الله واڙي ڇورا تنهنجي ڪاريگري. ۽ پهلوان ڪبوتر خاصخيلي. ضمير شيدي، ڪبوتر خاصخيلي، ڪبوتر خاصخيلي، ضمير شيدي، ضمير شيدي، ڪبوتر خاصخيلي. اندر اندر ڪرسيون اندر. ادا وي، ادا وي، ادا وي. هوشياري بچا، چيلنج جو مقابلو آ. آ سمير، آ ڪبوتر، ڪبوتر اڄ مل ٿا وڙهيون. الله تو سان مدد ڪري، باقي ڪم پري آ. آ ڪبوتر، آ سمير، سمير شيدي انعام ڏيو، صدام شيديء کي انعام ڏيو. اهڙي صدام ملن مون کي انعام ڏني آ صرف 73 پهلوان صدام شيدي. مهربانيون. واهه ري واهه سڪندر واهه. 500 وٺي جو 500 هو 500 نويد ڪير پيو چئي؟ نور محمد مينگل صاحب ڪلو ڪرايل سلام محمد نور محمد وڏيري کي 500. هوشياري ٻچا ۽ هيڏانهن فون جا مون ڏي موڪليو. ادا فلور صاحب پنهنجو نالو نه ٻڌايو آهي، وڏي مهربانيون. هوشياري ٻچا. هوشياري مل ٿي، مل ٿي. واهه ڪپ. تون ماسات آهين، منهنجو سئوٽ به آهين، پر منهنجي ٻچي کي توکي پشڪرون دل کولي مقابلو ڪري ڏيکار. ها ڌڪ جي توکي ڀلي جيئن کپي اتي ڌڪ ڏي. هو چوي ٿو ڀلي ڌڪ ڏي، مقابلو ڪرڻ آيو آهي. ادب جي ها پهلوان سمير شيدي، پهلوان ڪبوتر خاصخيلي، ڪبوتر خاصخيلي. ها تون مون سان وڙهين. چيلي جو مقابلو. هوشياري ٻچا. قابل احترام محترم لال خان به انعام موڪليو آ. آئون قابل احترام محترم لال خان مري صاحب جو دلين جي گهران جا ٿورا ڪيا، سندس وڏي مهرباني. اڙي ضمير، اڙي ڪبوتر، ڪبوتر واري ڪبوتر تنهنجو وارو، واري ڪبوتر تنهنجا چاچا، ڪبوتر جا چاچا ضمير. هاڻي ضمير متان شيدي متان. واه ضمير واه. ڌڪ ڏنو ڪي نه؟ بس نه تو تو ڌڪ ڏنو نه، مون ته توکي چيو پيء جو پٽ آهي، ڌڪ ڏي. مل پهرين مقابلو 7، پهلوان گلدستو خاصخيلي، پهلوان ڪا ڳالهه ڪونهي نه، ٻني وٺي ويو آ، ڪا ڳالهه ناهي. ملائي پهلوان گلدستي جو مقابلو. ادا ائين نه ڪيو پهلوانو. اڌ بچيا پهلوان گلدستو خاصخيلي، پهلوان صدام ملا، صدام ملا، گلدستو خاصخيلي. چولي جو مقابلو. چولي جو مقابلو. الله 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 الله. ۽ جناب پوليس آفيسر انعام جو گلدستو خاص ڪري کي پنهنجو ٻچو سمجهي پنهنجو ڀاء سمجهي هاڻي اچي رپيٽر شيدي پهلوان رپيٽر شيدي هوشياري ٻچا ۽ جمالي جمالي ۽ شيرو جمالي اڄ مل سان وڙهيو آهين جمالي همت ڪر اڙي جمالي اڙي جمالي ۽ ڪراچي ۽ نواب شاهه لڳي تاڙي جمالي ڪراچي ڀاء سمجهي ملن کي انعام ڏيو. هيڏانهن خان بهادر شوري کي انعام ڏيو ۽ رپيٽر واصف ضمير کي انعام ڏيو. انعام جو پهلوان گلدستي خاصگري کي چئلينج مقابلو. پهلوان الله وارو واصف ضمير ضمير کي انعام ڏيو. ها ها جمالي پٽ ها جمالي پٽ هتي پنهنجو ها پٽ جمالي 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 ها جمالي ها پٽ جمالي ها پٽ جمالي واه ٻچا واه نياز هي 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 آخري وارا به ڀري برفت مٿي پيو آ برفت آ برفت اڙي برفت کا بنا غيرت ڪري ڪا وارو ڏيکار ٿورو اڙي برفت وا هلا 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 وا برفت هي ڪاري ڪانچي وارو برفت کڻي وري هڻ. آ کي تنهنجي ڀاچيو آهي. ٻئي شيديء کي مارين ڪونهي، ڪلهه پوئين مهل ماريو هئس. ها، چئلينج مقابلو، هوشياري پٽ همت ڪر، رپيٽر ڇا ٿو ڪرين، هي کلن پيا ماڻهو. هوشياري ٻچا، بنيادي پهلوان هٽڻ وارو ناهي. انعام ڏيو خان بهادر شوري کي. قائم جوکيو بگو گبول صاحب مون ڏي انعام موڪليو آهي. بگي گبول صاحب جي مهربانيون جنهن مون ڏي انعام موڪليو آهي. انعام جو پهلوان خان بهادر شوري کي. اڙي شورا شورا لک روپئي جي ملهه ڏيکاري انعام به ملي نه. چئلينج مقابلو هوشياري ٻچا. آ قائم جو ڇا، آ قائم جو ڇا، اڄ تائين ڪو پانگ ڇت، اڄ ڪو پانگ ڇتو ٿيل اٿئي. ڪلهه ٻئي ملون ماري هئانس. هوشيار ڪجي ڪانه، هوشيار ڪانه. تون به ڇڏي آيو آهين. گم گهما. ها ڇا ڇڏائي پنهنجي ڪري، ڇڏائي پنهنجي، قائم ڇڏائي پنهنجي ڪري، پنهنجو ڪو ملهڻ ڏيکار جا وارو ڏيکار آتي هتي. هتي پنهنجو ڏيکار. هوشياري پٽ. واه پٽ واه. واه قائم جوکيا. واه جو ملڻ ڏيکاري. انعام جو جوکي کي. باقاعده هڪ پهلوان. هوشيار ٿي. ٺڪا ڪرا ملي هڪڙي ٿي. سلام رزاق رزاق بروهي صاحب کي سلام سو مون ڏي انعام 500 روپيا خان بهادر کي انعام لڳي تاڙي اهو اٿو رزاق بروهي صاحب اهڙي قابو ڪر بس. ۽ مون ڏي انعام موڪليو آهي شوقينن مان. پڪي ڪپور صاحب ۽ پڪو غربت صاحب ۽ عبدالغفور مينگل صاحب پهرين جو مقابلو ادا سوهو سوهو هٿ نڪري ويو سوهو سوهو او سوهو سوهو ٻڌي ئي ڪونه ٿو لڳي تاڙي هي هي. رپيٽر شيدي چيلي جو مقابلو هوشياري ٻچا هوشياري ٻچا. هوشيار ها رپيٽر اڄ مل سان مقابلو ڪندي. نياز ٿو گهمائي پيو. نياز ٿو گهمائي پيو. ڇڏا پٽ، ڇڏا چيٽي، ڇڏا چيٽي، ڇڏا چيٽي، اڙي پٽ. هوشياري ٻچا، هوشياري ٻچا، هوشياري. ها ها پهلوان رپيٽر. واهه ڪم ڪيو. هوشياري ڪرو، هوشياري ڪرو، هوشياري. واهه پهلوان رپيٽر شيدي. هي آهي شيدي بنيادي. هوشيار سم هوشيار خيال. انعام جو. هوشيار خيال سان. قائم چوکي قدر ڪيو چوکي جو. هوشيار توکي. هوشيار. هوشياري ٻچا. چئلينج مقابلو. واهه هي بچالو آ. واهه بچ. هٿن ۾ قابو ڪر ڪيڏانهن ٿو وڃين؟ جيل بند ڪرين. ميڙ تاڻي وال مان ڪلهه وئي ته تون گهٻرا نه. ميڙ تاڻي لاء موٽ. قابو ڪر. گهٻرا نه. ڳالهه ٻڌ شو سو تون نواب شاهه کان آيو آهين پر اهو شيدي تو لاء وڙهيو پيو آهي نه. قسم آ خدا جو نه پيء اهو ملو مرحوم رحيم بخش شيدي جنهن جي ڀائي کاڌي هتي شوقين سڀ سڃاڻن رحيم بخش شيدي ڪهڙو مل هو. اهو خانداني مل آ شيدي ٻڌي نه. اسان مڙئي ٿوري گهڻي ڪپت ڪريون ٿا پر قسم آ خدا اهو شيدي ڪپت به ڪونه ڪري. هي ابي ڏاڏي خانداني مل آ. رحيم بخش شيدي جا جنهن مقابلا ڏٺا هوندا انهن کي خبر آ ته رحيم بخش شيدي ڪهڙو مل هو. تون غيرت ڪري وڙ ڌڪ ڏئي ماري ڇڏينس پوء ڪير ڪونه چوندو تاري لڳي رحيم بخش شيدي مرحوم جي پٽ لاء تاري خبر پئي ٿي توکي. دوستو رحيم بخش شيدي هڪڙو شيدي سون جي مٽ هو باقي شيدي ڳالهائي ڀلو ٿو وري اندر جو وڏو پليت ها ڳالهائي ڀلو ٿو پر دعا ڪر تو منهنجي يار کي ٻوڙيو توکي ماري پوء ساهه کڻندو منهنجو لٿي تائين. هاڻي ادب جي اڳيان کڻون پهلوان انعام جو قائم ٿو ٿئي. قدر ڪيو پنهنجي حسان منهنجا ڀائر چوکا برادري ۾ هن چوکي جو قدر ڪيو پهلوان قائم چوکي ڏيان پيو. يا ويهو، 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 ويهو. هاء هاء پٽ، هاء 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 هاء. هتي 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 موقعو ٿئي. ها هل هل. هل ٽولي جو مقابلو. پهلوان خليفه صاحب هٿ ۾ هٿ ۾ مهرباني. پهرين ڊوڙ ۾ پهلوان مختيار عالماڻي ۽ رزاق ملاح. ها اڳتي خان بهادر سنگهه. هٿ بچا پهلوان چئلينج مقابلو. هوشياري. آفرين دارو چڙهيو. سڪندر مزاري مقابلو ڪندو. اهو آهي اهي نه سڀني دوستن ڪپل راهوء کي انعام ڏيو. راهوء کي پير ۾ زخم ٿي ويو آهي. هيڏانهن وڃو مڱڻهار کي قدر ڪيو مڱڻهار جو. ادا پيا ويهو، پيا ويهي رهو، پيا ويهي رهو. آر پيٽر. آهي ملڪ مون کي دس پوندو.